بھائی۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ خیر ہے۔ طبیعت صحت ٹھیک ہے؟ خیر ہے۔ اچھا، اے ݙسا۔ ہاں۔ بھئی اگر تیکوں ملک دا وزیر اعظم بݨا ݙتا ونڄے۔ ہاں۔ جی ہݨ شہباز شریف ہے۔ ہاں۔ تے توں ویسیں؟ میݙیاں ٻکریاں کاؤنٹ کرے۔ ہاں، اے رول ہے۔ اچھا، اے ݙسا بھئی اگر جنگ لڳ ونڄے۔ ہاں۔ انڈیا دی، پاکستان دی۔ ہاں۔ تے تیکوں آکھن بھئی بھڄ آ، بنداں دی لوڑ ہے۔ ہاں۔ ویسیں؟ نہ، ٻکریاں کاؤنٹ کرے۔ ہائے، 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 ہائے۔ اچھا، اے ݙس بھئی تیکوں کہیں نال عشق تھی ونڄے۔ ہاں۔ عشق ہی تاں ظالم شے ہے نا، ہاں۔ تھی سڳدا ہے۔ ہاں۔ تے تیکوں کوئی تریمت آکھے بھئی آ میکوں ملݨ آ۔ ہاں۔ ویسیں؟ نہ، ٻکریاں کاؤنٹ کرے۔ یار، اے ہی تاں رولا یار، ٻکریاں والا وݙا رولا یار۔ ہاں۔ اچھا، اے ݙس بھئی اگر تیکوں اساں حج تے بھیڄوں، ویسیں؟ ٻکریاں کاؤنٹ کرے، دل تاں آہدے۔ دل آہدے؟ ہاں، دل آہدے۔ ہاں، ٻکریاں والا رولا ہے۔ ٻکریاں والا رولا۔ اچھا، اے ݙسا کہ بھئی اگر اے سمجھ کوئی علاقے دے وچ کوئی شادی ہووے، خوشی ہووے، فنکشن ہووے، تیݙا روح آہدے ونڄاں؟ روح آہدے، ٻکریاں کاؤنٹ کرے۔ ہائے ہائے۔ یار توں وݙا مجبور ہے یار۔ اللہ پاک یار تیݙے سکھ کرے، تیݙے معاملات آسان کرے یار۔